الجزائر. والي مستغانم غرب الجزائر خرج في زيارة ميدانية ينتقد القائمين على أحد المشاريع، واعتقد أن أحد المهندسين يلبس سترة عسكرية وأنها لا تليق بمنصبه كمهندس، ثم لسيدة فقيرة تطلب حلا لقرار طردها من مسكنها. شنو انا جاي لابس لي veste militaire وجاي روح روح جيب لي veste militaire، انا تسبر انا نقصر معاك ولا مسخير قلة حياء. ايوا هذا normalement يسقسوه ال veste militaire هذا من جابها كاع. سيدي الرئيس درتها يخرجوا فيا قالوا لي خرجوا ما عنديش منهم. تسكني؟ نسكن هنا في الاعانة. وين هنايا؟ هنا في هذه. والاعانة تاع من هذه؟ تاع واحد مسكني في سبيل الله، كيف ندبر راسي؟ دبري راسك، وترد عليه كيفاش ندبر راسي؟ كيف وأنت المسؤول الأول في الولاية؟ تلك السيدة تعيش فيما يشبه الكوخ، زارتها الصحافة المحلية ومنها.